آسان مسجد من چھ وہ نفر آسان اگر سہ دہرن تیل چھ واپس دہن ورین ہے خامی وہن ورین ہے خامی ژتجی ہن ورین ہے خامی تتہ خامی سنن ترمی دی چھ کھول شخص گو مشرب بے اسلام یا ہلکا بگوش اسلام یہ تھی ون شخصن ان ایمان تو اسلام امس کر ذمہ داری عید محمد رسول اللہ صلی اللہ فرموس مین کی ساتھی مکہ المکرمہ تہذی جدائی سے غمگین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھی انک خفیہ وتہ آزاد کرت واتن کت مدینہ منورہ ام شخص رٹ یہ ذمہ داری طاقتور بیس وقت زان دن سین اخ کر اس سین وات مدینہ منورہ اک دہ آو مینس مقدرس من بلکی مسلمان وزن دار اس سین پکن زن پچ زون تابنا پکن یہ مسلمان مے گئی آواز پھلن چھکاسا ہے نا ون بہ پتہ پھلن چھکاسا ہے مے دوس آ بس پھلن اور گئی آواز بشسی جاہلیت معشوقہ ٹھیک اس وقت مے ست رشتہ آز تھی مین روتل پراران ول تھی پھٹ گزارو پن لہذات المحات یت پھٹ دوری جاہلیت مز مے ست لہذات المحات گزارن اہلن و سہلا امس گمت ہندس مسلمان سند پہ ستھ تو چیتر وری دینس کی امس کس تام دہ گمت ایمان انمتس اسلام مگر وچ ایمان ان کیا گو تو اسلام زان امس گناس کن دعوت یہ چی مین شخصیت پراران مون نفس پراران ول تی پھٹ گزار مے ست لہذات المحات یت پھٹ دوری جاہلیت مند گزارن امس کس تام دوگ امت ایمان انمتس اسلام انمتس یہ ووتھس واپس اس دین مے قبول کور تت حرم اللہ الزنا یہ گناہ یہ بدکاری چھ حرام کرم ذات پاک حضرت اللہ تم نے نس ہے مان نس ہے بہ نسا تراوت ہے بہ نسا تراوت تم نسا اگر نم آلو مانک اگر نم لبائک کرک اگر نم مے سی لمحات گزارک بہ وزن کھی محل ول لبک یہ تہند گرفتار شد مسلمان کرن آزاد یار شوالی یت پٹ امس مظلومس کرت رش کرکھ ناز یت جماعتس تی رش یت پٹ یو کرت ام مصیبت تل آزاد کرہن نہ یہ سوری جماعت از ہمومو تو گمو نش آزاد ام دوبس مے چھ دزن برداش مے چھ مرن برداش مے چھ ظلم برداش مے چھ چوب برداش مے چھ جسمانی ادا برداش مگر بنے نہ بے وفا پروردگارس بنے نہ بے وفا محمد رسول اللہ صلی اللہ علیہ چت مے تہ ربن توبو الی اللہ توبتا نصوحا نسہ ینسہ گو خالص توب پوز توب مگر سوک کی مسلمان اس پڑ توب اس کر نو توب زا ہائے افسوس توب اس نو پڑن کی توب اس کرن اس پڑ توب پڑ نا توبہ کر دے توبہ کر دے توبہ کر دے مگر عملی طور ونس مگر صبح بیتی کر دے امی اس توب کرم توبتا نسوحا یہ شیمز بدکار زنان وانن امیز باقی خاتون وانن کیا یہ مین بے گناز قریب مشی توب کرم بشز حالی گمت حلقہ بگوش اسلام بشز حالی گمت مشرب اسلام ببنین بے وفا ربز ببنین بے وفا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کرس محل وال بیدار ہے دشمن چھو یہوی تہندن گرفتار شد مسلمان کرن آزاد
دپن یم گئی بے دار مے شن اگ ز ترے چور لاڑن پت مے لاڑے امی محلک امی علاقک اوٹھ گنڈ اپت اوٹھ گنڈ چھ مے پت لاڑن بسن یہ مسلمان پان سد پکناون مے نیو اکس گارس مز پانا ات مز نیوم پانا گارس مز یمن لج نہ خبر یت گارس مز نیو ام پنس بائس سد پانا یم آئی ژھاڑن ژھاڑن تلاش کرن کرن یم وات گار کس دہانس تام یمن پی پیشاب ضرورت یمو لوگ پیشاب کرن یہ ونن پانے اس یہن اندن پیشاب چھینٹ کلس اس یہ جسمس پیشاب چھکن یہند پیشاب یہ سانس جسمس سانن پلون مگر اللہ تعالی گو تیت مہربان اٹھ ونی نیو چشمن گاش پروردگارن اٹھ وے بنوئی نابینا ذات ذل جلال حضرت اللہ ام چھ توب کورمت مگر پوز توب یاو گناہ نش باش یاو نافرمانی نش باش یاو بد اخلاقی نش باش یاو بے حیائی نش باش یاو بے شرمی نش باش یہ بنو پزور رب العالمین سن دربار ام شون پرت کو نکد مس پٹ روش کرن وول پروردگار رب دپن سوت کی مسلمان اچت کرے روش ناگمی کی مسلمان اچت کرے روش اسلام آباد کی مسلمان اچت کرے روش قصب کی مسلمان اچت کرے حفاظت گام کی مسلمان اچت کرے حفاظت مگر شرط چھ توبو اللہ توبتا نصوحا پروس رمضان سندر تیو دوت ماہ رمضان چن راچن مز ماہ رمضان کن شبن مز ماہ رمضان کن جمعہن مز سہر سو سکوا دن افطار سو سکوا دن مگر شوا لک چندر دراو بے بنیوک سنگ دل ونی آوئی بے ماہ رمضان ونی لاگیخ مسجدن مز لڑائی منٹن تو سیکنڈن پیٹ ونی ان مولوی یت پیڈس پیٹ واز پٹن خطر اٹھن تو وہن ہن قومس کرن افطرا کو انتشار مشتاق احمد ویری چھ جمعیت اہل حدیث جموں کشمیر ضلع اسلام آباد خادم آسنے کن اعلان کرن کس مولوی شن اجازت اٹھن تو وہن پیٹ مسلمان تقسیم کرنک آب سی ونن ات چھ گنجائش سویتر پڑتن کان دوئی تجی پڑتن کان شیتر پڑتن کان اٹھ پڑتن کان وہ پڑتن کان دے پڑن ژے چھن اجازت اٹھن تو وہن پیٹ قوم تقسیم کرنس دیون نہ قرآن مجید نہ محمد رسول اللہ اٹھ پڑھ تیرتن کان وہ پڑھ تیرتن کان ژے چھن اجازت مگر اٹھ پڑھن ول تو وہ پڑھن ول ہین سام یلی شوالک چندر چھ نیرن پتہ چھک ژٕ کہن رتن آسن مسجد نش غیر حاضر آز چھک ژٕ یمن پنج وقت نمازن روب بہناون دپن چھک اک سیکنڈ تو زٕ سیکنڈ کیازِ پڑوو تقبیر تحریمہ برونٹھ ژےٚ شیٚے شک بہٕ چھُس شاید کامیاب مجلس سند وسادت چھس یہ ونان یم شخصن کہن رتن مسجد ہند درواز تروو نہ پتہ آو مردادگی کرنے بہم رت ماہ رمضانس اندر ہتھ ہتھ نفل پڑتن دہس امس ما غلط فہمی بہ ظاہرن زینت تھاون مے فرض ستن فرضن ہند ثواب نفلس فرضن ہند ثواب ژے مش غلط ونمت بس اعلان یا ونان اگر کہن رتن غیر حاضر اس کو چھک تھکراون کہین چھ ناجر ثواب چھ کہ ونان ستن فرضن ثواب چن اکہ فرض ہنگ منگ امام بخاری ربس سامل پسند یت عملی من تسلسل آس کنٹینیوٹی آس ہمیشہ گی آس استن کمی اگر ماہ رمضان زہت رکھ نفل پڑھ کان رتن پڑھ نماز ماہ رمضان نماز فہد دین در دربار حضرت اللہ غلط نسخو گمت نسخو وعبد ربک حتی یاتیک الیقین
نسکش برابر دل دیکھ چھو رودن نماز پڑن وول روز تھاون وول زکات ادا کرن وول ذکر کرن وول تلاوت کرن وول یو تام جسم منز آسی شاہ قسم تو وسن تو تام چھی نماز پڑن حکم کرن اسلام تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم